هي ڇورو ته هتي ستو پيو آهي. سڄو ملڪ هڻي آيو آهيان. اڙي ڇورا، او ڇورا، اڙي اٿ هاڻي گهڻي ننڊ ڪئي. مال پيو ٿو بک مري، تون وري ٻه ويهاڻا هيٺو رکيو ستو پيو آهين. ماماڻي گهر مهمان اچن کي لوڏو ئي نه. اٿ. اڙي بابا اٿ نه. ڪري ڇا ٿو؟ اٿ بابا اٿ، اٿ شاباس بابا. هي ڇورو ته ساهه ئي ڪونه ٿو ڪري. مري ويو يا کاڌئين ڪا زهر جي پڙي. ها ها. بابا ابا ڳالهائين ڇو نٿو مون سان يار مان تنهنجو پيء تڳيو آ تڳيو. واقعي مري ويو منهنجو وارث پٽ. اڙي ابا وارث صدقو وڃائي منهنجا ٻچڙا. اڙي ڪارو منهن ته مون ڇو ٿيو. ڪنهن چورو سدوري ڪري ڪري مري ويو. او باڪور، او باڪور، باڙي بابا اسان کي اڪيلو ڇڏي ويو. او قبر وارن کي وٺي آ ته مهل تان پوري لاش دفن ڪري ڏي ته مان مستاني جو راڄو. پوڙها روندا ڪيو پئي کڳا. ها روئڻ به سردا ڪونهي ته سڪون ڦٽا ڇوڙيوس. شايد امان the ياد آئي هوس ته چمچان the دعا نه. بابا اڃا پاڻ سان به ڪوڙيو بابا. جو منهنجي پٽ جو ڪارو منهن ڪري ڇڏي. ابا ڪوهر، ابا ڪٿي ئي ڪوهر، ابا پاڙي اسان کي اڪيلو ڪري ڇڏي. ابا قبر کوٽڻ وارا يار وارو ڪرو وٺي آ ته بستاري کي مال سان پوريون جپن ڪري وڃي ابا. ابا، ابا مون کي دلداري نه ڏيو، منهنجو پٽ ويو ادا. پوڙها کڳا، او پوڙها کڳا. ابا کڳو ڪونه هو، جوان هو يار، اڙٻنگ هو يار. اڙي پوڙها کڳا، سڪون تان مرڻ ئي نه ٿا ڏيو. موت ڪا پويو، نه مرڻ ٿا ڏيو، نه جيئڻ ٿا ڏيو، نه ڪو وري پرڻايو ٿا. اها ستوري ويچاري موري الائي ڪٿي هوندي. خدا جي ڪا مار ڪا پوندي، ٿورا تون ته منهنجو به استاد نڪري ويو. اڙي ليکا ته موهه چڱو آهي، مون ته ساهه ڪڍي ڇڏي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.